السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ جیویں تہاکوں میں کل ݙسیا، گرمی ہے، حبس ہا، تے اڄ بارش دا موسم ہے، رتوکی بارش شروع تھئی ہے تے سویرے 5 بجے توں گھن کے 7 بجے تک مسلسل بارش تھیندی رہ ڳئی، 2 گھنٹے۔ کہیں ویلے تیز تھی ویندی موسلادھار تے کہیں ویلے ہلکی۔ ہݨ وی وقفے وقفے نال بارش دا سلسلہ جاری ہے۔ محکمہ موسمیات 5 اگست تک دی پیش گوئی کیتی ہوئی ہے۔ اے صورتحال احوال بارش دی۔ ݙوجھا راجدھانی دے وچ کلہوکا جیڑھا ہک بیانیہ یا بیان آکھو، او ٻہوں زیادہ ڈسکس تھیندا پئے۔ او کل بزنس سمٹ تھئے اتھے اسلام آباد دا جیڑھا کنونشن سینٹر ہے، اوندے وچ پاکستان دی جیڑھی بزنس ایلیٹ ہے، او ساری کٹھی ہوئی، جمع ہوئی۔ اتھاں محسن نقوی صاحب خطاب کیتے اور بڑا تیز خطاب، بڑا دھواں دار خطاب جیکوں اکھیندے، اوں طرح دا خطاب آ۔ انہاں نے اپݨے خطاب دے وچ آکھیے کہ میں سیاسی ڳالھیں نہ کریساں، اے نہ کریساں، او نہ کریساں۔ بہرحال انہاں نے گفتگو کیتی ہے۔ اوں گفتگو دے وچ انہاں نے نظام دے اُتے الائے کہ موجودہ نظام جیڑھا ہے، اے بالکل کولیپس تھی چکے، ختم تھی چکے۔ جیڑھی نویں نسل ہے، نوجوان نسل ہے، انہاں نے لفظ کاکروچ دا وی استعمال کیتی۔ تہاکوں پتہ ہوسی، پچھلے ݙینہاں بھارت دے وچ احتجاج رہ ڳئے۔ دلی دے وچ جنتر منتر ہک علاقہ ہے، اتھاں جیڑھی نوجوان نسل ہے بھارت دی، اتھاں انہاں نے احتجاج کیتا مودی حکومت دے خلاف پیپر لیک دے مدعے دے اُتے۔ انہاں نے وزیر تعلیم دا استعفیٰ ڈیمانڈ کیتا۔ بالآخر وزیر تعلیم کوں گھٹنے ٹیکݨے پئے اور استعفیٰ وی ݙیوݨا پئے ڳیا، استعفیٰ تھی ڳیا۔ تے انہاں نے، محسن نقوی صاحب نے اشارہ اُنہیں کیتے کہ جناب، اتھوں دی جیڑھی نسل ہے، اتھوں دا جیڑھا نوجوان ہے، او ایں نظام کنے تنگ آ چکے، تھک چکے، او میرٹ چاہندے، او ایں ملک دے وچ روزگار دے مواقع چاہندے۔ نوجوان کوں روزگار دے مواقع ݙیوݨے پوسن، نویں یونٹ بݨاوݨے پوسن۔ نویں یونٹ بݨاوݨ دی ڳالھ کیتی ڳئی ہے کہ نویں یونٹ بݨاؤ، انتظامی ہوون تے بھاویں صوبے ہوون، انہیں کوں بݨاوݨا پوسی۔ کوئی صوبے دا ناں ݙے ݙیو، انتظامی یونٹ دا ناں ݙے ݙیو، ساریاں سیاسی جماعتاں مل ٻاہون، کٹھے ٻاہون اور مل ٻہہ کے فیصلہ کرن، کیونکہ جیڑھا اے موجودہ نظام ہے، اے نظام جیڑھا ہے ہݨ ڈیلیور کرݨ وچ ناکام تھی چکے۔ حالانکہ محسن نقوی صاحب پچھلے 4-5 سال توں ایں نظام دے مرکزی کرداریں وچوں ہک کردار ہن۔ اینجھے ویلے وی او وفاقی حکومت دا حصہ ہن، اہم ترین پورٹ فولیو وزارت داخلہ دا انہاں دے کولوں ہے۔ ہک قسم دی چارج شیٹ انہاں نے ایں پورے نظام دے خلاف ݙتی ہے۔ بہرحال، ݙیکھو، ایندے تے ہݨ ڈسکشن تھیندی پئی ہے، لوک ڳالھیں کریندے پئن کہ اے آیا کیکوں پیغام ݙیوݨ چاہندن تے اے کیندا پیغام ہے؟ کیا کوئی نویں سیٹ اپ تے ویندا پئے پاکستان؟ کیا ڳالھ ہے؟ ایندے تے ہݨ صحافی وی ہلیندے پئن، ایندے تے سیاستدان وی ہلیندے پئن، سیاسی جیڑھے تبصرہ نگار ہن، او مختلف ڳالھیں کریندے پئن۔ بہرحال، صوبے دی جیڑھی ایں ملک دے وچ ڈیمانڈ ہے یا صوبے دا مطالبہ ہے، او نواں کوئی نہیں۔ پنجاب دے وچ سرائیکی صوبے دا مطالبہ سکسٹیز توں آندا پئے، بلکہ سیونٹیز، ایٹیز توں تاں اے بظاہر بالکل جیویں آکھیندے نا کہ سرائیکی صوبہ ہک موومنٹ دی شکل اختیار کر چکا ہا۔ پہلے اے تھیندا ہا کہ ہر انتخابات توں پہلے صوبے دی ڳالھ ہمیشہ تھیندی ہئی، نویں محاذ بݨدے ہن، صوبہ محاذ بݨ ڳئے جی، اتحاد بݨ ڳئے جی۔ ول تہاکوں یاد ہوسی، پی ٹی I دی حکومت جیڑھے ویلے 2018 اچ آئی، اوں توں پہلے سرائیکی ایویں اتحاد بݨیا ہا، جیندے وچ جماعتاں کٹھیاں تھیاں صوبہ محاذ دے ناں دے اُتے، تے او ول ضم تھی ڳیا پی ٹی I دے وچ، تے پی ٹی I 100 ݙینہہ دے وچ صوبے بݨاوݨ دا وعدہ کر ݙتا ہا، اعلان کر ݙتا ہا۔ اوندے واسطے عملی اقدامات اے تھئے ہن کہ ملتان دے وچ تے بہاولپور دے وچ انہاں نے باقاعدہ سیکرٹریٹ دا سنگ بنیاد وی رکھ ݙتا ہا۔ سیکرٹریٹ دی اندیکاݨی بلڈنگ جیڑھی ہے، او وی ملتان اچ تاں کم از کم کھڑی تھی چکی ہے۔ تے ملتان دے وچ جیڑھا صوبائی سیٹ اپ آ، صوبائی سیکرٹری ہن، جیڑھے ایڈیشنل سیکرٹریز ہن مختلف محکمے دے، او ٻہوݨ شروع تھی ڳئے ہن۔ ول اے تھئے کہ جیڑھے ویلے 2024 اچ نون لیگ دی حکومت آئی تے او سیٹ اپ جیڑھا ہے صوبے دے جیڑھے صوبائی سیکرٹریز ہن، انہیں کوں انہاں دا واپس تبادلہ کر ݙتا ڳئے تے او جیڑھیاں سیٹاں ہن، او سیٹاں وی انہاں نے باقاعدہ واپس